ٻاهر نڪتا، اصحابن جي هڪڙي ٽولي، جماعت، صحابن جي بيٺي هجي، ٽهڪ ڏئي کلن پيا. ڪا ڳالهه هئي جنهن تي صحابي کلن پيا. جيڏي مهل محبوب ڪريم مر بقوم وهم يضحڪون حضور ڏٺو ڪي ماڻهو کلن ٿا بيٺا، حضور جن فرمايو، فقال تضحڪون وذڪر الجنة والنار بين اظهرڪم. سائين فرمائن ٿا توهان کي جنت ۽ جهنم جي خبر به آهي وري توهان کلو ٿا. توهان کلو ٿا توهان کي مان ٻڌايو به آهي جنت ڇا آهي جهنم ڇا آهي اڃا توهان کلو ٿا. بس اها سائين جن نصيحت فرمائي آ فما رؤي احد منهم ضاحڪا حتي مات حضور جي انهن لفظن ٻڌڻ کان پوء اهي جيڪي به اصحابي بيٺا هيا انهن مان هڪڙو به مرڻ تائين وري ڪڏهن نه کليو. مرڻ تائين ڪڏهن کليا نه. سائين جن فرمايو توهان کلو ٿا ٽهڪ ٿا ڏيو توهان کي اڳيون خبر آ ته جهنم جي باهه آ جنت جون نعمتون آهن خبر ناهي ته الائي ڪهڙو گهر ملندو کل تڏهن جڏهن خير ٿئي. رويو ويٺي رو کل جيسين خير ٿئي اڃا مٿي تو ڀوري ڀلون ڪيتريون او ادا کل جڏهن خير ٿئي حاجي خان وارا هي وقت کلڻ جو ناهي هي وقت روئي پنهنجي رب کي ريجهائڻ.